اسمبلی دیوان ءَ بلوچستان یونیورسٹی ءِ نودربرانی آوار جنگ ءِ ہلاف ءَ سرکار ءُ اپوزیشن باسک یک زبان۔ بلوچستان اسمبلی ءِ باسکاں گوشتگ کہ وائس چانسلر ءِ رپورٹ ءَ دلجم نہ ایں۔ صدر پاکستان ءَ سدکی داتگ کہ وانگجاہاں فورسز دور کنگ باں۔ اگاں کسے ءِ سرا بہتام انت گڑا آ آمید گس ءَ پیش کنگ بہ بیت۔ اسٹیٹ بینک ءَ آؤکیں 2 ماہانی واستہ مانیٹری پالیسی ءِ جار جتگ ءُ شرح سود 1.50 درسد بیسز پوائنٹ گیش کتگ۔ مانیٹری پالیسی دیوان ءَ شرح سود 8.75 درسد کنگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءَ گوشتگ کہ سلیکٹڈ مہلوک ءِ جیڑہاں گیش ءُ گیوار کت نہ کنت۔ عمران خان ءَ چہ مہلوک ءَ ووٹ ءِ حق ءَ پچ گرگ ءَ انت۔ کارندہانی جہد ءُ کوشست انت کہ گوں عمران خان ءِ ہمک پندل ءَ بے سوب بہ کنیں۔ پرویز خٹک ءِ برات لیاقت خٹک ءُ آئی ءِ چک احد خٹک ءَ پیپلز پارٹی ءَ ہوار بوگ ءَ مراد بات کنیں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ملکہ بخاری ءَ گوشتگ کہ پاکستان ءَ انسداد ریپ قانون ترمیم کنگ ءُ خصوصی آمید گس جوڑ کنگ بوتگ، داں کیسانی فیصلہ اوشت ءِ آماچ مہ باں۔ نوں کیسانی فیصلہ 4 ءَ بگر داں 6 ماہ ءِ نیام ءَ باں۔ ایشی ءِ واستہ پٹ ءُ پولی ادارہ ہم جوڑ کنگ باں۔ سندھ اسمبلی ءَ کالعدم تحریک طالبان پاکستان ءَ گوں بنجاہی سرکار ءِ گپ ءُ تران ءِ ہلاف ءَ منگ نامہ منظور۔ منگ نامہ ءَ گوشگ بوتگ کہ مہلوک ءِ کشندہاں گوں گپ ءُ تران ءَ ساری ءَ تیوگیں ادارہ بھیسہ ءَ زورگ بہ باں۔ پاکستان ءَ بنگلہ دیش اولی ٹی20 گوازی ءَ 4 وکٹ ءَ چہ پروش داتگ۔ ڈھاکہ ءَ برجاہیں سئے میچانی سیریز ءَ پاکستان ءَ 1-0 ءِ برزدستی گپتگ۔ 128 رنز ءِ ٹارگٹ گڈی اوور ءَ 6 وکٹانی تاوان ءَ سرجم کتگ۔ سینیٹ ءِ دیوان ءَ نیب ترمیمی آرڈیننس ءُ احوالکارانی تحفظ ءِ بل منظور۔ قانون ءِ بنجاہی وزیر فروغ نسیم ءَ نیب ترمیمی بل پیش کتگ۔ بل ءِ حق ءَ 38 ءُ مخالف ءَ 28 ووٹ گپتگ۔ دومی نیمگ ءَ اپوزیشن ءَ سینیٹ ءَ زہرشانی درشان کتگ ءُ چیئرمین ءِ ڈائس انگر کتگ۔ انسانی حقانی بنجاہی وزیر شیریں مزاری ءَ گوشتگ کہ احوالکار ءَ تحفظ دئیگ ءِ بل 2 سال ءِ جہد ءَ پد پارلیمنٹ ءَ منظور بوتگ۔ اے بل ءِ سیاہگ ءَ احوالکاراں گوں شور ءُ سلاہ ءَ پد جوڑ کنگ بوتگ۔ چرے بل ءَ احوالکارانی جنجال کم بوت کناں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ سینیٹ ءَ بل ہما وہد ءَ پیش کنگ بوتگ، درستیں باسک نماز ءَ شتگ ءُ بل پیسرا قائمہ کمیٹی ءَ دیم دئیگ بنت، بلے کمیٹی ءَ دیم دئیگ نہ بوتگ ءُ بل بلڈوز کنگ بوتگ انت۔ بنجاہی قانون ءِ وزیر فروغ نسیم ءَ نوکیں مردم شماری کنائینگ ءِ جار جتگ ءُ گوشتگ، نوکیں ٹیکنالوجی ءِ کمک ءَ نوکیں مردم شماری کنائینیں۔ سرجمیں سندھ ءُ بلوچستان ءَ لوٹ کتگ کہ نوک سرا مردم شماری کنائینگ بہ بیت۔ اپوزیشن گلانی تیوگیں اعتراضات بے بن انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ سرکار سینیٹ ءَ قانون سازی ءَ بلڈوز کنگ ءَ انت۔ اسٹیٹ بینک بل ءَ ہچ وڑ ءَ پاس بوہگ ءَ نیلیں، اے وڑ ءَ ہاؤس دیم ءَ شت نہ کنت۔ مسلم لیگ نون ءِ سروک شہباز شریف ءِ سروکی ءَ گل ءِ پارلیمانی ایڈوائزری بورڈ ءِ دیوان۔ دیوان ءَ گل ءِ سینئریں راہشوناں سرکار ءِ نیمگ ءَ پارلیمنٹ ءَ ہواریں دیوان ءَ سرکار ءِ نیمگ ءَ قانون سازی ءِ بلڈوز کنگ ءِ معاملہ ءِ سرا چار ءُ بچار کنگ بوتگ۔ راہشوناں سرکار ءِ اے گامگیج ایر جتگ ءُ گوشتگ کہ پاکستان ءِ تاریخ ءَ اولی بر گچین کاری اصلاحات ءَ ابید اتفاق رائے کنگ بوتگ۔ گورنمنٹ بوائز ہائی اسکول وڈھ ءِ اسکول ءِ ماڑی ءَ ٹھیکیدار ءِ نیمگ بندگ ءَ یلہ داتگ ءُ جستگ۔ گوستگیں یک ماہ ءَ ٹھیکیدار ءَ کار ناسرجم کتگ ءُ بیگواہ انت۔ کلاس روم نہ بوہگ ءِ سبب ءَ نودربر جنجالانی آماچ۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں درجہ حرارت ءَ کمی، موسم سارت۔ گوریچانی دمگاں سارتی ءِ زور گیش، کلات ءَ درجہ حرارت -3 ءُ کوئٹہ ءَ 0، نوکنڈی ءَ 4، خضدار ءَ 5، ژوب ءَ 6، پنجگور ءَ 7 ءُ گوادر ءَ 15 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی تہا موسم سارت ءُ ہشک بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ تعمیراتی شعبہ ءَ سبسڈی داتگ، 90 درسد ٹیکس ءِ کمک دئیگ بوتگ۔ نیزگاریں مردمانی واستہ گس جوڑ کنگ باز مشکل ایں، جہد کنگ ءَ ایں مہلوک کرایہ ءِ حساب ءَ وتی قسط ءَ بدینت۔ سرکار کم آمدنی ءِ مردماں لوگ جوڑ کنگ ءَ کمک کنگ ءَ ایں۔ پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ تنیگہ زمستان شری ءَ بندات نہ بوتگ، گیس ءِ لوڈ شیڈنگ بندات بوتگ۔ نوکیں گیس ہم درمان ءِ وڑا مردماں سئے وہد ءَ رسیت۔ گران بھائی ءَ یک ہفتگے ءَ 17.37 درسد گیشی بوہگ ءَ انت۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر ءُ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ الیکٹرانک ووٹنگ مشین تیوگیں دنیا ءَ رد کتگ۔ زانتکارانی گوشگ ایں الیکٹرانک ووٹنگ مشین پلگاری الیکشن ءِ دیما مزنیں اڑاندے۔ مزن وزیر ءِ جند سلیکٹڈ ءُ ریجیکٹڈ ایں، مہلوک ءَ آئی ءِ جند رد کتگ۔ نوں آ الیکٹرانک ووٹنگ مشین ءِ پشت ءَ چیر بوہگ ءِ کوشست ءَ کنگ ءَ انت۔ بنجاہی منصوبہ بندی ءِ وزیر اسد عمر ءِ سروکی ءَ کابینہ ءِ توانائی کمیٹی ءِ دیوان۔ سرجمیں ملک ءَ سی این جی ءِ سیکٹر 1 دسمبر ءَ چہ 15 جنوری ءَ داں بند کنگ ءِ فیصلہ۔ زمستان ءِ واستہ گیس لوڈ مینجمنٹ پلان ءِ منظوری۔ اسد عمر ءَ گوشتگ لوگ ءَ ابید مہتلی ءَ گیس دئیگ بیت۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 10 مردم بیران، بیران بوتگیں مردمانی کچ 28648 ءَ سر۔ کرونا وائرس ءِ سبب ءَ پاکستان ءَ 12,81,240 مردم اثرمند بوتگ۔ پاکستان ءَ کرتارپور راہداری ءَ سکھ یاتریانی واستہ ایس او پیز نرم کتگاں۔ ہندوستان ءَ راہداری ءِ پچ کنگ ءِ واستہ دیریں پد فیصلہ کتگ۔ پاکستان ءَ سکھ یاتری ءَ آسراتی دئیگ ءِ واستہ 10 روچ پیسر جتگیں بندش کم کتگاں۔ بارکھان ءِ شہری رکنی ءَ انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ قبضہ مافیا ءِ راج۔ دگانی لمب ءَ زمینانی قبضہ کنگ ءِ سبب ءَ شہری دگ کلاکانی کلاک بند بیت۔ ایمبولینس ہم راہ نہ رسیت، چریشی سبب ءَ نادراہ پہ وہد ءَ اسپتال ءَ سر بوت نہ کناں۔ بازیں نادراہے بیران ہم بوتگ۔ پاکستان ءَ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی فوج ءِ تیرگواری ءَ چہ تاجر ءَ ہوار چار کشمیریانی شہادت ترندی ءَ ایر جتگ ءُ کشمیریانی ماورائے عدالت کوش ءِ میان استمانی برادری ءَ چہ ہندوستانی ریاستی ناشرکاری ءِ نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ دومی نیمگ ءَ جعلی مقابلہ ءِ ہلاف ءَ سری نگر ءَ زہرشانی۔ جماعت اسلامی پاکستان ءِ امیر سراج الحق ءَ بے روزگاری ءِ ہلاف ءَ اسلام آباد ءَ ڈی چوک ءِ سرا زہرشانی درشان کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ اے سرکار ءَ مہلوک ہچ نہ داتگ۔ ایوان ءِ تہا ذاتی نف ءُ فائدگ ءِ سرا جنگ بیت۔ پی ٹی I, نون لیگ ءُ پی پی ءِ مول ءُ مراد وتی نفانی پہریزگ انت۔ افغانستان بن شہر کابل ءَ افغان سیکیورٹی فورسز ءِ کاروائی، ناشرکاریں گل داعش ءِ بنجل تباہ، دو ناشرکار جنگ بوتگ۔ افغان حکام ءِ ردا دمگ ءَ موجودیں داعش ءِ جنگول ناشرکاریں کاروائیاں منصوبہ بندی ءَ بوتگ۔ یورپی ملک آسٹریلیا ءَ گیش بوہانی کرونا کیسانی گرودار ءِ واستہ 10 روچ ءَ سرجم ءَ لاک ڈاؤن ءِ فیصلہ۔ چانسلر الیگزینڈر شالنبرگ ءَ گوشتگ لاک ڈاؤن 20 روچ ءَ داں برجاہ بوت کنت ءُ دیم ءِ سال ءِ 1 فروری ءَ کرونا ءِ ویکسینیشن لازمی کنگ بیت۔ امریکہ ءَ مذہبی آزادی ءِ ہلاف ورزی کنوکیں ملکانی نامانی جار جتگ، پاکستان ءِ نام ہم اے ملکانی تہا ہوار۔ پاکستان ءَ امریکی دری کارانی محکمہ ءِ جائز ءَ راستی ءَ چہ در قرار داتگ ءُ رد کتگ، گوشتگ پاکستان ءِ آئین ءَ مذہبی آزادی ءُ اقلیتانی حقانی پہریزگ ءِ ضمانت دئیگ بوتگ۔